لکھ شکرانہ، پڑھاں دوگانہ، سوہݨا عربی میں گھر آیا، بخت سوایا۔ پیر فرید دی ٻولی کوں سمجھݨ آلا پیر فرید دا نوکر ٻولے سبحان اللہ۔ لکھ شکرانہ، پڑھاں دوگانہ، سوہݨا عربی میں گھر آیا، بخت سوایا۔ ݙوہیں جہاں قربان کراں سئیں، تاج لولاک دا پایا، بخت سوایا۔ صدقے ݙیندی قدم چمیندی، رب دیدار کرایا، بخت سوایا۔ بے شک یار فرید سوہݨا ہے، میں گھر آیا، بخت سوایا۔ بے شک یار فرید سوہݨا ہے، رانجھݨ جوڳی آیم ویڑھے۔ سڑدے مردے بھیڑے کھیڑے، ہݨ وت سانوں کون نکھیڑے۔ پل پل ٻانہہ سراندی اے، کوئی خبر وصال دی آندی اے۔ میݙی اڄ کل اکھ ترکاندی اے۔ ڈھیر ساری مبارک۔ تخیل دے وچ نا، اے ساری کائنات، پیر فرید سئیں فرمیندن، ساری کائنات نا حضور دی بارگاہ دے وچ عرض کریندی کھڑی، حضور جݙاں نہ آئے ہن نا، آمد دے ݙیہاڑے ہن نا، جو حضور دی آمد دے ݙیہاڑے ہن نا، جینکوں پتہ ہے حضور دی آمد ہے ایں ربیع الاول دے اندر، ذرا او ٻولے سبحان اللہ۔ حضور دی آمد دے ݙیہاڑے، پیر فرید سئیں فرمیندن، جݙاں ساری کائنات حضور دی آمد دے انتظار وچ کھڑی ہے نا، تے کیا آہدی کھڑی ہے؟ سانول تیݙی سک ڈھیر ہم، تانگھاں گھݨیاں چاہیں ٻہوں، کھپ کھپ کراں آہیں ٻہوں، تپ تپ اٹھن بھاہیں ٻہوں، کھسی دل مہینے چاک ہے، جیڑھا سدا غمناک ہے، تن چور سینہ چاک ہے، رو رو کراں دھاہیں ٻہوں، سانول پنل دلڑی لٹی، دل لٹکے تھیا راہی پٹھی، تک تک رلی رل رل ہٹی، ٻوٹے لئیاں کاہیں ٻہوں، گزری فرید آخر عمر، دلبر دی آئی نہ خبر، ڈھونڈاں جنگل جھر بر بحر، تک تک رواں راہیں ٻہوں۔ تے جیڑھے سئیں کرم کیتے نا، ول آہدے ٻیٹھے ہن، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں تے ایمان وی توں، میݙا کعبہ، قبلہ، مسجد، منبر، مصحف تے قرآن وی توں، میݙے فرض فریضے، حج، زکوٰۃاں، صوم، صلوٰۃ، اذان وی توں، میݙا ݙکھ سکھ، بھاڳ سہاڳ وی توں، میݙے خوشیاں دا اسباب وی توں، میݙے سولاں دا سامان وی توں، میݙا ݙیکھݨ، بھالݨ، جاچݨ، جوچݨ، سمجھݨ، ڄاݨ سنڄاݨ وی توں، میݙی زہد، عبادت، طاعت، تقویٰ، علم وی توں، عرفان وی توں، میݙے ٹھڈڑے ساہ، مونجھ مونجھاری، ہنجوں دے طوفان وی توں۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں۔ کیوں پیریں ڈھاواں نہ ڈھاواں، کیوں منتاں چاواں نہ چاواں، ہک یار فرید قبول کرے، ٻیا کہیں کوں بھاواں نہ بھاواں۔ جے یار فرید قبول کرے۔ اچھا، جیڑھے ویلے سئیں قبول کرن نا، تے ول غلام آہدے، سوہݨا توں آئیں تاں ساہ وچ ساہ ول آئے، مکی اک اکرس تیݙے آوݨ تے، ہر پاسے مونجھ دا ماتم ہا، اڄ تھئیے بس تیݙے آوݨ تے، چودھار خوشی دے رقص ہن پئے، ایں آئی اے چس تیݙے آوݨ تے، کئی میں جے حال ہلاک ارشد، اڄ پئے ہن وس تیݙے آوݨ تے، کئی میں جے حال ہلاک ارشد، اڄ پئے ہن وس تیݙے آوݨ تے۔ تے سئیں آون نا، حاجی اللہ ݙتہ پرانا صاحب گزارش کریساں، آپ ایں محفل دے بانیاں چوں شمار تھیندن، گزارش کریساں سٹیج دی زینت بݨسن۔ بھائی اسماعیل زندہ اور عزت مآب جناب عاشق رسول، غلام رسول، جناب غلام قادر خان بھٹہ صاحب، آپ کوں گزارش ہے، آپ وی سٹیج دی زینت بݨسن۔ بھائی محمد اسماعیل دھمرائے صاحب دے طرفوں گزارش ہے۔ میں بس ݙو اشعار رہ ڳئے، حضور توجہ فرماؤ، بڑی محبت دے نال۔ ذیشانی کوں سݨ اللہ سئیں مزید عزتاں عطا فرماوے۔ جیڑھے ویلے سئیں کرم کرن نا، حاجی غلام قادر خان صاحب، ہݨ سئیں دا فرمان تھی تے کرم فرماؤ، آپ سٹیج دی زینت بݨو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت مصطفیٰ۔ اچھا، سئیں کرم فرماون نا، حضور آون نا، تے غلام آکھے، سوہݨا، اڄ لنگھ آئے وے گھر اڄڑی دے، تے مونجھیں کوں میں رول سٹاں، کوئی درد نی ݙسدا درد میکوں، زخماں توں پٹیاں کھول سٹاں، اڄ چھوڑاں حال فقیری دا، دل آہدے اڄ کشکول سٹاں، میݙے ہتھ ارشد کائنات ہووے، تہاݙے قدم قدم۔ قدم توں گھول سٹاں۔ اور گھولاں کیوں کہ سوہݨیا چن ستارے سارے، کلیاں پھل نسارے سارے، جی جی تے جی ہارے سارے، اچے محل منارے سارے، دریا بے قرارے سارے، ہیرے موتی وارے سارے، اے سارے کٹھے کر کے آقا تیرے ناں توں وارے سارے۔ سارے کٹھے کر کے آقا، سسی سوہݨی ہیر وی آقا، ہر ہک پیر فقیر وی آقا، راجے شاہ وزیر وی آقا، زلف دی ہر زنجیر وی آقا، ناصر دی تحریر وی آقا، اے سارے چن ماہ پارے سارے آقا، سارے کٹھے کر کے آقا تیرے ناں توں وارے سارے۔ میݙے ہتھ ارشد کائنات ہووے، تہاݙے قدم قدم توں گھول سٹاں۔ گھول گھٹاں کھتاں میں یار دے ناں توں، ٻال ٻچے اس کس وے میاں، عشقوں مول فرید نہ مڑساں، روز نویں ہم چس۔